ضلع کیچ کی تحصیل بلیدہ کے وفد کا آر ایچ سی میناس کے مسائل حل نہ کرنے، میڈیکل آفیسر تعینات نہ کرنے اور صحت کی سہولیات نہ ہونے کے حوالے سے ڈپٹی کمشنر حسین جان سے ان کے آفس میں ملاقات کی اور بلیدہ اسپتال کے مسائل سے آگاہ کیا۔ وفد نے ڈپٹی کمشنر کیچ کو کئی دہائیوں سے دور افتادہ علاقہ بلیدہ میں علاج کی عدم دستیابی اور صحت کے مسائل حل نہ کرنے کے حوالے سے جواب طلب کی اور کہا کہ آر ایچ سی میناس میں نہ میڈیکل آفیسر، نہ مشینری سسٹم، نہ چوکیدار اور نہ ادویات کی فراہمی، نہ ہی ایمرجنسی سہولیات فراہم کی گئیں اور نہ ہی بلیدہ میں ایمبولینس سروس بحال کی گئی۔ ڈپٹی کمشنر کیچ نے مسائل کو اطمینان سے سنتے ہوئے ڈی ایچ او کیچ اور ذمہ داروں کو فوراً طلب کیا۔ مکمل طور پر فنکشنل نہ ہونے کی رپورٹ طلب کر لی۔ بلیدہ کے وفد کا بلیدہ کی صحت کے مسائل، خصوصاً آر ایچ سی میناس کے مسائل اور اس کی بحالی کے لیے ڈی سی کیچ سے ملاقات کی۔ ڈی سی کیچ نے ڈی ایچ او اور ذمہ داروں کو بھی طلب کیا۔ باقی وفد ءَ را ما خوش آمدید کنی، آیانی شکر گزار اوں کہ آتا وتی گریونسز کہ استیں تئی ڈپٹی کمشنر دیما پیش کرتگاں۔ منی ذمہ داری ایں یا ہیلتھ ءِ معاملات بہ باں یا ایجوکیشن ءِ معاملات بہ باں، آ منی ذمہ داری ایں کہ آ منا پورا کنگی آں۔ تو مین جو آیانی گریونسز کہ استیں تئی منشیات ءِ حوالہ، ہیلتھ فیسلٹیز آنی حوالہ، ہرچی کہ انوں ہمے بی ایچ یوز وغیرہ تئی استاں، شمئے جندے دیما من تئی ڈی ایس ایم ءَ را تئی جست کرتا، آئی گوشتا فنکشنل آں۔ اگن نان فنکشنل آں، شما پدا بھی ایشرا کنفرم بکنی، منا بگوشی، انشاءاللہ آ بھی فنکشنل بنتے۔ نوں سوال کہ استیں تئی آر ایچ سی تئی میناس ایں۔ آر ایچ سی میناس فنکشنل بوتا، لیکن اود شپا چوکیدار نہ بوتا، لہذا ہمے تئی ای پی آئی سیٹ اپ اود اسٹیبلش بوت کرت نہ کرتا، ہمے ایمبولینس کہ استیں اود ہم تئی دیم دات کرت نہ کرتا۔ تو ڈی ایچ او بھی من لوٹائینتا، تا باندا انشاءاللہ یا پوشی ہمے ہفتگے من شمارا ٹائم داتا، شمئے ایمبولینس اود رسیتیں اور شمئے چوکیدار کہ استیں باقاعدہ ما وت ہائرے کناں، چونکہ اود بجٹ ءِ تہا تئی چوکیدار ریفلیکٹ بوگا نہ ایں۔ ایشاں ما وت ہائر کناں اور وتی طرفا آرا ما تئی سیلری دیاں پر منتھ۔ مردم صرف اور صرف گوں شما گزارش ہمیش کہ مردماں شما ریکمنڈ بکنی، باقی پر منتھ سیلری آ ما دیاں۔ اچھا، چیزے باز کمی بیشی بھی استیں، فیسلٹیز بھی کمی استیں، فرنیچر آیاں ما پورا کناں، فرنیچر بھی شمئے ہاسپٹل ءَ رسیتیں، میڈیسن بھی شمئے ہاسپٹل ءَ رسیتیں۔ اور صرف اور صرف یک ایشوے آئیگا ایں تئی میڈیکل آفیسر ءِ۔ میڈیکل آفیسر ءِ ہمے ریکارڈ ءِ تہا آئیگا ایں، چار میڈیکل آفیسر اودا پوسٹ ایں۔ یکے ایڈاک بیسا بوتا، آ کہ استیں تئی آئی ٹینیور ختم بوتا۔ انوں تئی گورنمنٹ آف بلوچستان ءِ پروگرام ایں کہ ہرچی کہ ڈاکٹرز استاں جو ریٹائر بوتگاں، آیاں پدا واپس ایڈاک بیسا زوراں۔ باقی سے ڈاکٹر بچتگاں، سئیں ڈاکٹر کہ استیں تئی ڈیپوٹیشن آیاں۔ ڈیپوٹیشن کہ استیں تئی کمپیٹنٹ اتھارٹی ءَ کرتا، یعنی سیکرٹری صاحب ءَ تئی کرتگاں۔ ایشی واسطہ ما جو لاسٹ ڈی ایچ سی میٹنگ ءَ ہمے فیصلہ بوتگا کہ ہرچی جو ڈاکٹر کہ استیں تھرو آؤٹ ڈسٹرکٹ کیچ ءَ، آ ڈیپوٹیشن ءَ جو ادا بھی سیلری گرگا ایں اور ہما ہاسپٹل کہ ہستاں تئی آؤٹ آف ڈسٹرکٹ آں یا تئی کوئٹہ آں یا کراچی آں یا کہ تئی دبئی آں، آودا بھی سیلری گرگا آں۔ اور ایشی ساتھ ساتھ آئینی ہما بھی ہم سیلری ڈیڈکٹ کرتا۔ نوں پدا بھی ہما ہم ریکویسٹ کنگا تئی سیکرٹری صاحب ءَ را کہ ہمے ڈاکٹرز کہ استیں تئی ڈیپوٹیشن آیاں یا کہ شدا پوسٹ آؤٹ بہ باں یا کہ وتی پوسٹنگ ءِ تہا ادا موجود بہ باں۔ ہمیں کہ ما شمارا گوشت کنی کہ انشاءاللہ شمئے جو آر ایچ سی ساریاں جو نان فنکشنل تو گوشت کرت نہ کنے، مثلاً اے وڑ بوتا کہ زیادہ صحیح طریقہ ءِ سرا آپریشنل نہ بوتا۔ ہمے ہفتگے اندر اندر انشاءاللہ اے منی گوں شما وعدہ ایں کہ شمئے آر ایچ سی میناس فل فنکشنل بی، ایمبولینس بھی اودا موجود بی، اسٹاف بھی اودا موجود بی، میڈیسن اور فرنیچر موجود بی۔ اور ما کوشش سے کوشش کناں کہ آئی کہ استیں تئی بلڈنگ بھی ریپیئر پہ کنائیناں جلد سے جلد۔ الحمدللہ ما مرچی یک وفدے چہ بلیدہ چہ ما اتکگاں، ادا ڈی سی صاحب ءَ گوں ملاقات کتا۔ میناس ءِ آر ایچ سی ءِ متعلق آئی جو ہرچی کمی آں، ڈاکٹرانی حوالہ ءَ یا کہ میڈیسنانی حوالہ ءَ، چوکیدار یا اسپتال ءِ کجام حوالہ ءَ کمی کوتاہی آں، تو ڈی سی صاحب ءَ ہمے مطالباتاں گوش داشتا اور اشانی فوری طور ءَ حل کنگ ءِ یقین دہانی کتا اور ہمود دیوان ءِ توکا ڈی سی صاحب ءَ ڈی ایچ او را لوٹائینتا اور ڈی ایچ او را اے حوالہ تنبیہ کتا کہ تئی مطابق ہرچی کمی آں اسپتال ءِ آہاں پورا کن اور ما ایشی بابت ءَ ڈی سی ءِ شکریہ ادا کناں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔